دشوا هجرانی ده من دخست تشتكي جترى ببيجن تشتكي بقاسي إيشا زاغروسان مزين بقاسي بجنا آزادي خوشك بقاسي دل دايكا من گرم بقاسي خوينا شهيدان بيروز بقاسي بارانا سينوران خمگين من دخست جترى ببيجن جتا حزدكم ولاتو دما خوش و بینرین هیجا برنامه شبه هجران دیساجی ام بهورنه دوی برنامه دی ایدی امی بری خبدن آلیه کی پرتایبت او آلیجی آلین چاند و هنر لی در رسمیت ده با آوای کی فرمی کا لبی روش آوای اف چاند و اف هنر چوا بریو دچه هولدانین بریو برنا بی چاند و هنری هر وسا پروژین بی چاند و هنری بل بکوه دچن چندین پرسو بلکی هندک برسبین کو پرسان بخوره به آفرینن امیج هر دو میوانین خواه سروکا یانجی هف سروکا دسته چاند و هنری بیریوان خالد بخیر هاتی هر وسا جیگری هف سروکین چاند و هنری وسا راسته؟ بله ابراهیم فقط تجی بخیر هاتی سلسلین سرچابین شخواه امی بیشن وقتا که ام بین هولدانا لزویان و لپرسان و لدرد و کلین چاند و هنرامه هولدانا لگرینه لپرسینه هولدانا ودیتنا هندک خالان و زفت کرنا هندک کوشین تاری از بان گود ناگشید بیجم چمکی اف پرس بلکی پرسا هبونا مب پرسا هشمندیا مب پرسا رحی مب پرسا خونه مب پرسا ایشین پرمزن ایشن زمان و هست و برینن که دیگیانین مده هاتن درست کرن و قناخین پردو بدریش بشافتن اسیمیلاسیون بوهجی بن پیکرن و قرکرنا چاندی بن ویسیه از دست به هپیوینا خوب کن هپیویزی از هیویدارم که هر تشتولو بکری به زلال به بلکی جارنا جی از خوشی از هنکی ولو حشک بم دوی مسئله ده لیدی ساجی از لیبولی نخوش آنال شو اتخواست ده جبو خلقه می وصا بیجن یعنی پرسا چاند یعنی دسته چانده او بنابه وزارت تی بناف کرن یعنی جبوی دست نیشان کرنا رحی وی خلقه او چانده یعنی جبو ما بیجن دسته چاند و هنری دکاره چواتا یا خواه يعني لروج آوا لكانتونا جزيرة دستيا چاند و هنر فرمو سپاس دکم وکی تگوشی تشتكي بلكي بلام كشان جيجو أخافني تا رسميات بلكي تش دستين مهابن هنا كي خوالي رسميات يدقرن لي دستيا شان آخري دوري رسم يعني رسميات هنا جي خد وكي بروتوكول أم كارن بيجن بلي لي يا حري خد ناف جواكي دبينو بارا جواكي دبينو دستيا شاند و هنر جبرگو ام زیادتر گریدای جواکین ام زیادتر گریدای ایشا جواکین ام او قصی او حاجز و سینورن ارتما و جواکی گرک تنبه ام جی گوری و هشمندی تفدگرن واتایا دسته چاندوی بلکی ام نکارم دد اخافتنا بکن یان جد ساعته کد برنامه کد ام افاده بکن لی گاوا آوا کرناری و برای خسر و نگه کی اساسی جه وکی دسته چاندو هنر هات افراندن گاوا منیه که او هدف و ارمانجک مدانی بو پیش خو یک جی اف بو خودی درکتنا چاند هنر تا گوچ یا قرکرنا آگ او قصصال مد بند جیان دکر بری هر تشتی ام وی قرکرنه یانجی او چو ساندنا هانه ام بری هر تشتی ام وجینا کی جیر شکن وجینا چاند هنر نه تنی ام بیجن به وکی بری هات ناس کردن برنگ کمکی بو لسردکی ام هنر آخر پیشکش کرد نه وجینا چاند هنر جزمانته جهسته ج عادات و تقالید کف نشوپین جوا کرده یا هری زیاده قرکرن دید جوا کدش خود چاند
وما فين چاندی هری زیده هاتو بچوساندن دبن سیستما دسلات دار ولا بو جبولو مادیت بيوستي هری زیده جن هی بری هر تشتي ام خدي فان چاند الفان ام بجن هستن گلا هستن جواکه ایشا جواکه دریا دسته کی ولور هر چقاسی ام بلکی نبون برسفجي چقاسی ام جی رخ نداین خو جبو اولوجی بری هر تشتي ما تخواس ام برنامج خوش دست ببکن گراستي جي ام جی رخ نداین ام او گلایا یان شهید منی دروجاوا دجی هجاین ام رخ داینه کی پرتوجی بدن بلکه ام گوری خمو خیال وان گوری هیوی وان جبیک نات دی ساجی ام جی گوری روشه درواز کن ابراهيم انا يعني برسك دن اف چاند آبی ملتی آبی نتویی چاند گله چاند وقتم بحث جدی کن تایبتی از بحث چاند کردی کن چاند کسری او قاس سال برین المزن اف چاند آخر کی ایش ویش فلان کسو بیوان کستنه جوی پارتی و پارتی تنه فلان کسو بیوان کسو تنه دی گشکرینو بیروان بحثا وجاندنی کر دی گشکرینو وجاندنا وی چاندی وجاندنا رحی وی خلقی yani gazinin kutin kirin ku ev desteya çandi çünkü a idara zati ne ribe beriya xoser bitenet karı berengek idanustan ne be çandi bu vak xwe vak bi bu boçunen xwe jixwe mamosta serida penasat guti jbuy çandi penasagi diji xwe de jiber diwarên pêşîn yê parastina civakê dike çand heger tu bixwazî têkçûyîngê loşandinî civakê re çekê destpêkê gerek têkçûyîna çandê çi be biriyên cuda cuda wek te destpêkir asîmîlasyon û qirkirinê spî û sor û cuda cuda desteya çand û huner wek erk û rol û bandora xwe li ser civakê tenê nelê xwedî derketin rêvekerê ew çanda hatî tarankirin qirkirin û dîtina mîkanîzmên ji bo ev çand bikevirê û dîtir xwe bispêre çanda xwe ya resen niha dema min dibêjin çand û huner belkî ferqo ji dayî wê ekî de hê yanî çand şîwazê jiyana wê civakê û hunera wê wergera wê ha vê mijarê vê babetê de em dikarin bibêjin bi qasî resmiyeta desteya çand û huner bi rol û erkê xwe bileyze wek rêvekergî ji bo çand reseniya çandê dema min dibêjin çand mamosta em gerek vê yekê bizanin ew çand xwe destpêre çi coğrafî ew coğrafî çiyaye yan deşt e dar e yan wek dîtire çemin yan çi ne ji ber vê yekê em dema vê yekê dikin em gerek vê rastî jî bînin ziman çand têkçûyîna ne tenê Kurda serdemên va 400 salê dawî da êrişên li ser çanda çîbî ew hengeding û bi girovekêşa li ser çanda çîbî tu serdema da çînebî yanî hinek çand hene dîtir wa tu nabînî lê ya Kurda te got taybet ji bo Kurdan hinek tişt mane dema em dibêjin tişt jî em wek sivik nîzîk dibe ne tişt ji ber jiyana wan wê civakê bi hezarên sala li ser vê erdnîgariyê bi xweranê afirandina hemî cûreyên jiyanê û babetên jiyanê xwedayîn birêvebirin di wê demê de em ê nikarin di qonaxa du sala da biwan bersiva vê yekê bes pirsa te ya didwê gelo bi rengî tinê nîzîkî kesabin û ev çand malê civakî ye malê civakî malê civakî ye di nêv da nêrînên cuda di nêv ra çînên cuda kesayetên cuda ew bi min ev pirsgirêk ne ji nehatayî dîsanê ew girê hişka di nêv civaka Kurda da yanî du alî fikirandin du alî jiyan kirin ji xwe çand vê pirsgirêkê dijîn ji destpêkê heta wek niha yanî çanda xumal xweristî hê û çandik biyanî hê belê wergirtî ji kes nedîtir ne çanda me
جانا او دوی كده هنك شاشتي تي هر امي في مسألة يعني بترب طيبتي زي في مسألة هر بردوام بك بله. امي انا ديسا زي برسا بدنجي بكم برسا بيشي مي شخو دست بي بكن دستيا شاند و هنر تيكلياوي شاندي وي دستي ب روج آوار بيشي مي بحث بكن بيشتو مي دركم دربي سينورو بلكي برد ترشي تيكليا ولا فيرتش هواي يعني ام بيجن سازي دزگهنه جواتا سویل هي روشنبیر هنه نویسکار هنه هنرمند هنه بگشتی يعني ام بيجن ين كتيكلي في برسين برسا چاندو هنرين هون وقت ام بيجن سازية كرسمي كهون يعني سر انجاما خسرية نابي تحرجاري ريبريا خسر تيكليا وچاوانا يعني چاوام رود كار تيكليا بنرخين بيشي ما مستشفى يعني دست بك كاري مدن متمي دقوجي مثلا راستيجي روشنبير نویسکار دست بك ام تفلي في كاري بون ام نزيكي فان هوالا بون راستي تمي جي بغازم بون يعني جانا جي معنى داجي فان غازني وان جبر چما تمي دقوتن اي وقت بيجي تهميش كري اي چوسان اي حريزه ده امن رغم بريد اوقص اصلا جيد ما بينوسا خب كارتاني لدوی دمه دوی دما سرکفتی دی گرک یه حریب قیمت لی بنرخنی برزگرتن هم بری برهمی وان بر راستی جی گرک او بر راست بلکه ام هنه کم جبون لما دست بگیر جی مگوت یعنی ام نخوازن وکی ما بری نقاش کرجی دما که جی ما چا ما نویسکار و روشنبیر جدیدن دگو حجتاش مرنا بجن ام نه حجتن يعني راستيجي روشة كي طيبت هي ام بيجن نبيجن او روشة اولكاري پر باندورا خد ليزي سر روجافا شورشة كي الدار هي جبولو ما نقول يعني او قصي بيجن والله ما يكجار وان داي عليكي نا هما بري حرتشتي ما خواز ام راستيجي وان جي بري فيز هنيه هاني ماجيون بافيجن ام مثلا قون والله ام تشو ساندين ام زاتشان ما بري حرتشتي ما قلت ام بن دس بحملاكي بكن او حملاجي تشبو تشاب كرنا برتوكابو قلت برتوكي مد خزاني مد مان برتوكي من زاد شوان كسل قول نوع ما قلت تمام ليه ام بيجن نبيجن افجي جي رخني راستي جي قفا برتوكات ام خوجي الشاشمه يعني روجانا دروج افاد دستانه تنجيان كرن هاور دورين ما خلقش درفتين وان دستانه شخوار دكن برهم وبلاف دكن ليه مخابن راستي جي وقت اك برتوكانه هاتن ام خوش شاشمه سير بخوا رز وحرمتا مج حر مجاري هنري ربي هاجر چاندي ربي شو مجاري كي ام تيت خبات دكن هلبته وقت بيجي ملاحظات متبيني ماجي وهابن جبوي ما انكم كيرغافا هاتن نيو ما مست نيفسكارين مني هجا روشنبيرن مني هجا برتوكي خبينن بهجمارا برتوك هاتن نغونا هاتن لي تكاربجي صدي حشتي هلبستني صدي هلبست متمني ديكر هلبستك يجي راستيجي هناكي هما ايش اجواك خوب قطانا يعني ام بيج نبيج ام واقعي خو نرف ام واقعي كي جيان دك هل معقوله جيراني كي نالنالاوي ايشاوي وتهاتي جمر صار تشتكي روشه دعوتك بنرخين يعني ميناكي ام بيجن طبعا ام فرد قشتيجي نك قشتيجي نكن يعني راستيجي اي خدي ازجي هن وكي ديجي هن ليه دي صاجي نكت نوي وارد نقوت والله راستيجي حتى رخنا داين جبل كي ندان باش عيني دبي خالد بيجن السياسات حتى نكي جرادي رولا خد ليزه ولا بيشتغري منه والي جري منه هوالي منه بدوستي مي اويا ولو ام كان بمشين انه تشناب مي تشابك سياسات ما مست تشتي حري زيدا ما بريد دماك يجي ولو ويكي صحبتك ما تكر تشتي حري زيدا فساد نكافي دستايا چاندي شخو قميتاك هي بينش كسن او بينش كسانك كس والناس ناك تنج سروك وجيجرين مجلس إداري أم بيجن يعني تنج وين مجلس إداري يا دسيا چاندي كس والناس ناك أو بينش كسانا سروان برتوكا رودني أو هلد بجيرن يعني والله بيجي اف هفالي من افنزات شمي امجي تالي وقت بيجي اللي يكون لك ما جاي شما اف برتوكنا قاندي وضمن رابور هيك ناف رابور هيك بيجي شما اف برتوكنا قاندي هالبجارتيه اف برتوك وقت بيجي نافارو كاويتشي مثلا حطنا هكا ما حشت برتوك شاب كرن بلكي هنا يجي مثلا آية كمين براستيجي وكي قافيكي آية كما آفيت أما مستم محمد علي شكر يعني إنسان يجيب تمنى إخوة حفتي صالبو
حتى ايرو روجي او قصزور زحمتي جي بزورجي بترسكي او نيفيسي خد نيفيسان حتى والقص عمر جي برتوكي ميني شاب كريتنا بو ما خص بري حرتشتي افهم لا خو ام دس بيبكن ام بوي ما مش دس بيبكن يعني ويكي نجي ما قاف بقافافيت يعني ولا ام بيجن سياسات كتي يعني واسطه كتي تنو بينج كسن او بينج كس غيري مجلس اداري كس ناسناك ونش حقي مجلس اداري جوار بالكلام بكن فيك تبي شابك نش حقي مي يعني تاني او برياردن امجي رابوري وانغو هداردكن يعني دي مسألة بريم اتي مناقشات باش خيزي هرم آلية كيدن لي يعني تدستي خداني سر ام بيجن تلياخوة سر بريني دي مسألة ام بيجن شخوة وقتان بحثا چاند وهنري دكن ام بحثا چاب کرنا برهمات كن برهف کرنه ام بيجن مگو کوشين تاري چاندا في وان خلقا برماينه قبنا شوبه يعني تشتي اف خلق نخلق وامنا توا كرينا توا واملت كريم ملت ليه دوي يعني يعني بيجن الدردوره وي بازني كو انا ها املي دقرن تشتك هي تشتين رحن تشتين انسانه طيبه من دي وي انساني بخونه يعني وقتا كو امتين في چاندي ام حتى كيجان رادي وصا شخو باورن كو ام ايشيانه غرك ام لخو بگرن و ام نترسن ام ببيجن دردي خو كل خو تشج مر لازم و ام بيدبين مچنه حتى كيجان دري ام وي جگرداريتين يعني انا جبو الزلال بكم يعني ام دكارن وصا بجگرداري ام ببيجن كو ايما چاندا ما كردان هاتي بن بيكرن چوساندن باشه او قاسه سال عندك طيبه منديه مهنه ام جوا كرد ام دكارن جنبر بجينن جخوا دوی بابتی وی مجاری دا امام مستا اگر ام درباره چاندی دا لی کولین و لی هربین و لی پرسین و اوی بگن پیوسته ام ویرک وین بجگر وین هگر نا کیرتی ام آلی دی دا یجیانی دا بخبتن کارن دی بگن یعنی نه دسته یا چاندی کیرتی شهرداری دا ام بخبتن يعني أول كي بيوستم جبر سردا چويناوي هنگ بهايوي يعني چما از بيد بيجم جبر كسين د سردمن ديروكي دا دس نيشانه دو جورين جيان دمشن بدو چاندا وقت دو چما دمش چاندا رسن يا جواكي د آلي دا دمش و چاندا نچاند آلي دي دمشي بقاسي ام مظن وبحن وستير وقلو دبه وابجي زراف دبه وبلوفاجي في كيجي راس كسن او رنجين جيان الشوازين خو جيان كرني بقاسي خو جيان بچان دا خوا جيان لراستي قر كرني هات اف غمانتي دانين نخوا او كس او قاس ويركن حتى الچان دا خو دي دركتن هاد فيسر دميدا بقاسي وي جوري جيانا واجواكين بچان دا خو دولمن هگر وي ويركي ام تبنگرن ام تيك بشن جبل دوا سر دمادا هگر الاوين بكارانينا تيك جوينا چاندا يك وددون ها بهزار جبل زي لبر يعني انا برسا ديسا مثلا الدستيا چاندي ما بخوا مثلا كتاب عربي چاپ كريم ديت ان كردانه يعني ابجي ناكب وي بازنيكم مقوم دوري درنوتين راستا او جخم يعني شو دبن يعني حتى ام بكارن باخفن قالك جماع جو كردا باخفن دما داخفن دمجي خدا بعربي داخفن و دما كردا وردقارين بكردي نهد اخفن حتى نتني دا اخفتني دا حتى وي اوي ويجي هل بس دا نويساندني دا چه روگه چه روايات وي درباري دا جي اف چه قاسي از بگوتنو و اخافتني كردتي بباندورم يعني دما ام هناك اخافتن الجينات كان راستجي ناي يعني برناكف از ناوجن فيم ناكن برناكف چما برناكف جبر او گوتنو اخافتني مجيانا خبي بردوام كني حتى هاتن في استي في قناغي پیدا ناب
وجبروي كي قال دما اجفيرا دبيجم قوتن واخافتن وهنك شيواز وهنك خالين دشاندين ديال برمرني شمال برمرني جبر هجر او بروح بوي وي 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 تيجيني بوي هشمندي تاب نقرن تمام دميدا لسر ريبيلجي وين فيساو نو بوي رحيفا جدايوي جبروي كيش دما تتي البرتقانه ديگر تدبين هن نفيسي عربيه هن وي كردي قل هجر هبنجي قلسو ضعيف وسسطن بلي مدي ساج ميلي بقر الجوري وقت ودرفتي ل حتى انا هاوصا خوش درواس وي از باور ميغلت شتاج دور بيشن دي برسا چاپ کرني دي يعني عيني چاپ کرن بخوا انا ابراهيم جي برسي مثلا عربي وكردي يعني تي بريار كوا يعني ام بيجن وصا هي يعني وقت از بيم عربي ما بس دجمنات يا زماني عربي نا ام بحث زمانكي قد خكري زمانكي چوساندي زمانكي بليندار دكن كو حوجداري گشكرنو ام بيجن وجاندني دفردي مثلا هون چاوا دانستن مثلا يردكن يعني مثلا چاندا نتويانو ملتانو قالين روجا بابايا ما فهم كليتيرو يجا امي چاوا خوجي فهم بكن ما مستش خو برزغريكا ماني حري سركات دروجافاد نخوندنا يعني ام بيجن نبيجن مثلا انا بحسب برتقانا كر مثلا بروجا ماني سركابو برتقانا كنافندي ام هنا كي تشجيع كيش خوندن يرچكن براستيجي يعني بلكي تكنيك جرو لا خود ليزه تكنولوژيا جرو لا خود ليزه جوانين ما دوري خود نكتن لي افجيناي معنا ام ويك دسا چاندي رونشتي جمين تاني ولا شخور بنرن جوانين ما فالي اما شقوله قلت لك عربي هيدي على حافه الهويه يعني ام يجيولو بن جبولو مثلا والله از بيجم يعني وقت دسا چاندي ام كردي تاني بيجن يعني عربي تاني بيجن شخوا جوابا برسفا يا كمي جنيفسكاري ما قافا ما اف قلت مثلا هفا تنيفسكاري كي كرده يعني احتراما مش حر نتارج برگو راستیجی دسته چانده چاندو هنرا گلای چه چاند هندره کانتونی ها برزو احتراما مجوان رای ام خدیل چاندا وانجی درکب چه قصی او خدیل لی درکب و مجی جوان خدیل لی درکب لی برسوانی یکیش مرد گوتن مانا وند بیجن چاندا نتوا ديمقراطيك دغو كاونت كود ماشين يا هذا الوا شاش فهم كري چاندا نتوا ديمقراطيك ام احترامهم بگرن او جبن نفسكارك عربي سوريان به ششام به چكس به پیشکشی دسته بك پروژه خو سر سر چاوا بس ناي معنا والله تو كسكي كرد تهر بنفسها خو بعربي دين او تو كسكي كرد يعني تب كرديت فكرت بعربي داتين يعني تشتكي بربالكش براستيجي ما تشقاسا محاولة كر بنافيكي عنصريتي ونتنش خاردكن ونوزا شوا ورغمي قول نيفسكار كردبو رغمي كردبو اف جوابا يومو اف جي اما دنارينا مد يعني ما تقول اف انسان ضعيف نظام من جوابه خو بدن نكر راستيجي هستي خوني كردتي بينوسا خوني كردتي بين سر زمان يعني جي بلاف بكن جبو ضعفتي خو في برسفه هانج مرفت قراند بلي انا تشكيديجي هي يعني هو كبيره منها دي برنامج دي وقتاكو از بنفيسكارو هالبستوان وشاعرين كتين مثلا برهمي خب خرطي مجاري از دم ناسين ودرويش يعني انا هوني ببينش هجر وصدفه شي بهم برنامج ببينن ام بيجن بين شش كتابن لماليش خور چاپ کرنه و بخورتینن چما چاپ نبونه تنه درفتنه يعني او مسألة درفتنه وجارك داوي لي بله وداوي لي يعني اف بلكي صالك ما دس بچاپ كريا چاپ تنه يعني ام جوك دسته چاندي چاپ كي مني تايبت تنه ام جي يعني دبن چاپ خانيان اي تايبت اي گلاي يعني ام جي گوري وي يعني گوري ما بريج گوت روشه كي مني تايبت هاي شخوت تشتكي بلكي حري زدت في تاغد في رونشنامه ام فكري نقاش بكن راستيجي ام فكري نقاش بكن تشتماجيش فكري يعني برشاوه روشه كي برشاوه بلكي امكانيه ما او قاصه نكارن بوهابونا قد هندري روجافاد هي عيني وقتي ام جي غازنا دكن يعني یادنجی مثلا چاپ بری جو ام و بوهابونه جیان بکن حتی پلت نبون لروجاوا مثلا ما هناك برتوك چاپ کرن و هناك برتوك مان حتی پل باطانا هاوردور يعني افجر ولا خد لیزه هاوردور روجاوا د چپره دی راستیجی ام نزانم به تجمرش کوبن بس تقول يعني داوي كرن وهبن د بروجي ماني صالا بده بروجا سركه افكرنا تشابا كي تايبت جيبو دستيا چانده وشن خانجي يعني دار النشر جد بيجن جيبو جواك يعني انا ها او مثلا داوي لي بي خوشبو
انه او مساله تشتي هري جرين ليه تشتكي جنش هي يعني انا وقتها بحثها كان دا خود كن بحثها هبونا خود كن بحثها يعني بهنا ديروك اخذ كن بحثها يعني قالك تشتين تو انا زناخذ بحثها وان بكم بخوي يعني لفير مثلا مبشعبي خديتي في سري باي بشن مها الفير مثلا لهندك جيا كنت تيكرياوي نب شاندي هي ونب هنري هي دكارن بيجن هنك تشتابك نجبو رحيه منه يعني هنك تشتا كل دكاري ام بيجن بمليون فرالي دين ليه از بحثا كتاباتكم بحثا برهماتكم بحثا رحدكم بحثا هزدكم بحثا شعوري انساناتكم بحثا خونا انساناتكم برين انسان رد كل انسان نبيساندين هبون ديروك يعني اب تشارجو يعني الجي ناس حاضر بوم بمليونه نجبو تشتكي خوارن يعني اسكارم بينجي كتابي بوي خوارني تشابك يعني اف تشيروكانا دي ام يعني ام بيج هنسر انجامك اف تشاند جرينجش مريانا وقتا جرينج بيش بو تشي جرينج وام لغوري وي تهف بقر فرمو ما مستشفت انت قلت دي كردادا او انداين تشيبو يك جوا وق انجام نپینا سکرنا چاندی رول و باندورا چاندی لسر جواکی یعنی دکاره وقتا کرم کی دربار مجارگی اوقاس درفتین آبوری مادی بده تمام دمیدا دربار کارگی چاندی هنری بچاوگی بلكي اصلا ياجي شيء دبه جبر دبینه نه لجمار آن مرتبه 3 و 4 و 5 بيجي ما تشيف يعني حتى نقاش يعني وق شيروفاجي لسر قالوا كذا استيا چاندي چي بيان چينه تي چواته تي واته اف جوا ديتيك چوينه دا ريب ريماي جبر كسين ام بيجن هشمت بلغي نا اوا كسين لسر في برغالي وفي سيستمي فكرين خاص رولا چاندي نديتن رولك بباندوره دكاره بوان پروژان وی جواکی راکه لسر پیا و همان دمی دا تکچوین گیجی پیرا چی نمونین بر بچاف دیرو که دا نای جمارتن یعنی سردمی شورشا بولشفیا دا تدی بسالان شر کر به 10 میلیون دان تکچوینک چینه کر در درباره چاندی دا نکاری خواب پاریزه به یک فیشک او اکتیا سوویت تکچو او شورش او کد او فلسفه همی تکچو ها انگو از خوازم چه بجن وی درباره دا صدی صد افراسته گره کسین ریوبرتی مالخویتیا سروریا وی پروژیت کن یا خوسری گره تیای رول و باندورا چانده او ریوکری آواکری خباتین چاندی دنیو دا مجارین جدا جدا وقت گود پرتوکن چاپگیرنه برهمین هنرینه اکادیمینه پیمانگهن جخواه پرسگری کل ویدریه او سازیبینا ام جید ویرکتیم بسالان گرگه سازیبینک چیه ببه دنیو دا اف خباتی هم بی مشاندن بدرفتین هین ام ببیجن وی روجید سانی چی بالام کشاند نابنده محمد شیخو دنگویجه که آلیه کوچر آنی بود ایمی بخواه وصم باور دکر که ام بیجن کچو خورت نو و جوان و نکارن يعني تشيجي جدا بيجي وربكر يعني بيجن استرامبيجا كي مي انا ابي مودرني كتين ان وجان تين ترودني ده دقتين بو بستا خلكي ودرويش حد يكفخ مجول بو لي يكجي بدنجيك عجيب ادن ام بيجن دانوش تندينك وصا قرم يعني وصا هيفيك البام شيكر كو يعني اجر درفت هبت بدي في خلقي تتكاري قالك تشتا بيك بينا سر انجام اور بقر يعني اجبر رياجي مثلا قم مناقشه مثلا چاند و هنري ومثلا شيوازي پرورده كريني و آواي زفت كرينا وان خالان و پر گرنگ به جبوي دستيا چاند و هنر کو بر پرسياره يعني سبيه هوني بر پرسيار مثلا كانت تشتكي في اللي زدبكم يعني
مشكلة چیه؟ پرسگره کامانی اساسی چی یعنی؟ راستی جوان ما بگشتی یعنی وقت از بجم جوان بتمن هن باو کال المش خو تدی او یه حری بارجی راجینه لی بطبیعت جوان کسی که گوتش کی ندید به نکارج حزبک نکارج بولوجی مثلا دروجا تقول د باور من دقرتنا مهرجان سینما بو جبوجي دوي روجي دراستي جي برجوه دار كرناك هبو مثلا هيدي نه نازكن يعني افسر 4 ساله نه نازكن بري تاني رنگه کی کومه کی جبون روزه کی بايان ججنا جنيه اگر بدزيد وگنده کی ما چكرما يعني تاني دويني تاقيد مابو لان بيجن نقولوا حسكرناوان حتى زمان كردي قد اخذها اگر سترام ولا نبو تبيرون باب ماوان دقوتن راديو يوريفان هبو بدزي باچك ماچك داوتن سردش بو دنگه وينر در كدنك يعني كسي گوتشتي کی نديت به نكارجي حزبك جبولوجي افيا رخنج مريجي يعني بلكي 5 سال ما خو نگاند بگشاجي لي حتى جو فير ببن حتى جو لي هدار بكنجي و زبار ما يحس كرنا واجي و تاكوشنا كي واجي تشي بجبو في تشاندي يا دنجي تشتي كي دنجي هي تقول مثلا ما قينا بس يعني ام بيجن جبو تشاندو هنا ما هلبته شورشا جروجاوا دبه بري حرتشي ما تقول وقتا ما تقول ام شورشا كي تشاندو هنا لدارخين اف تاكوشنا كي تشاندو هنا لدارخين اف نتاني والله ام بيجن استمي برجرا دا اخافني خد في قوتني بيجم يعني او قصجار دهات قوتن تشاندو هنر طنطنق تاني ام ناي طنطنق تاني ام تشاندا قلات تمثيل دكن يعني هاجر كرد به هاجر عرب به هاجر سوريان به دوار الموزايكا دسته ازبارم تو دسته چاندي باش نازك موزايكا دهندره دسته چاندي بلكي دسر به ريفبريه دولي اللي تايبت وقت دسته چاندي جاين جبولو گركي ملت تك ونوي واقعي ده دسته چاندو هنر به هاجر ناوند چاندي به راستي جي نتنج بو مورال ام بيجن مورال راس تشتكي برجرينج بو قال بتايبت فيروشان لنتنه رولاي نافتنه چاندا گلگي ناسنامه يعني ام بيجن چاند ناسنامه حتى كي جنواتي ام دغره تخصص فيلي زي ده راستي جي بلي دي برسا مثلا تكليا نفخوي مگو يعني هون يعني اذا دي ساج دوباره بك مش بو ام بي مسألة زلال بكن يعني حتاني كي جان رادي من دي برسا چاندي دس بحث دكم از نه بحثا سياسة دكم وز نه بحثا ام بيجن اف آلي جري فلان اف آلي جري بيبان اف بإداري ري اف دي جي وي اف نظام شيء ام بياج مسألة درخن برهمك هل بس برومان بتشيروك بام بيجن بيكن ايش ما جيتنا تشي اف برهم هيجاي چاپي ايرورو چاندا ما حوجداري في برهمي گرك اف برهم چاب به لي اف نالي جري منه امي چاب بكن ما مستا كردية ها قلت نك كردي بعربي بتشبه هوا يعني او قصة جار ما قلتني حتى بر جاران جي درونشني ماني ناف جلده بيانجي ام بيجن جيفين ماني روشنبير جاري كتاني اخافتنا يكي ولو دستايا چانده بو ما قلت هوال ام هيفي ديكن كسي كتي دستايا چانده كملك اخواني سياسة مدارية جدار في دستايا بهلا اما ام للشخص وك هنرمند نرن وكي نفيسكار نرن وكي روشنبير نرن جمر نگرنگ کی جان پارتیه جمر نگرنگ جبو کی جان پارتیه کاردک جمر هری گرنگ پینو ساویچ دبج اف گرنگ از يعني باورم سياسته كي دسته چاند هنر بفيرنگي تماشاندن يعني ما امتمي اخافني خوش دبج اساس السربان تشتاري اساس يعني دسته چاند هنر نجبو پارتيا ام بيجن پارتيا كي تاني هاتي هل بجارتن دسته چاند هنر اقل قال جفاكي بلي بريم امي تشاوا ديفان مثلا ام بيجن ما بحثا يعني تشتين كودستيا تشاند هنا بي مجوله يعني جريك تشتين يعني نتشيرو كاولا رخصيه كو يك شخر دكانك يبك يك شخر ناوندك يبك يك شخر كوبارك يدخل مثلا نائب يعني وقت ام بيم بحثا تشاند هنر دكن جبوي روجاوا قال جرات بوزاره تشاند هنر يعني خلق نابين دستيش يعني بما بس تاكو جعفكاني وناب نشان لورا ابي تشاندي امي تشاوا وصاب ببيرتوجي وبهورجلي امي دانو ستندنا ايجاب مجارار بكن يعني ايه مجي هر تجمر نجرينجي ونبي وستجي ايرورو هناك تشتهن ما وندا كرن هناك تشتهن ايرورو وك افي وك نانج مره امي تشاوي هشت منديا ام بين زفت كرنا وان تشتان وان تشتي كو مجنوب بافرين ودرخين كو ايدي افتشت وندا وندجي انا مات
امي يعني ميكانيزمك وصاهي اليتك وصاهي كو امج نفر الخبقرين وامج نفر بخبتين وامج نفر تشتي خوي ونداي زفت بكونوا بكارم بافرين دوی درباره دا ما مستم بقاسی کسی سرمده هاتین و ام به میکانیزم هشتن درباره تکچوینی چاندی دا گرگ او قاس لیگرین دست اخستنا میکانیزم آوا کرن دوی درباره دا جانا ام پرزگری که دکشین راستی یعنی ام نه هم فکر لسر وی بابتی لسر وی مجاری و دست نشان کرنا میکانیزمی بو برسوا او پرسین مای به برسو همان دمی دا نه هزا چاره سر کرنا و پرزگری وی كده جانا هنگ لوازی قلسی قصیر هنه شخدوی درباره دا گلک سردان چید به آنسیاتیفا ما جانا گرگ ام وی زلالی ببیجن به آنسیاتیفا ما درباره خوگیاننا کسایتین درباره وام مجرادا مجیل دبن و چوانیا بکار آنینا وا کسا و داینا درفتا نه داینا درفتا جبوی دسته نخیر جبوی او چاندا تالان بی لخدی خواگر مروف نه نه هیجانه قدر بلند نوی جواکی دا براستیجی کدن مزن دانه وقت نمونه از ببیجم صالح حیدو بی دسته یا چاندی د سردمین چوساندن و گرتن و لیدان و زندان کردن مروفا دا هجمار برهم کومی سری کدی کنه لگونده ما لگونده تا لتاخاوی لکولانا دیتر باشه حتی وقت نها وقت دستیا چاندی وقت چقاس ارکی خودیتیه و در برادا مجیل به از وی کی بیجم به مخابنی از بیجم حتی نها ام نگانه وی آستی او جی کیماییه و گرگ ام وی بیجن جی جنها پیوام گرگ دیته پیوستید که دیسه اد بیجم کارن کسایتا وی نکارم بوه برسوا چانگی گلیری اینجا بسازی بینی چند کس درباره کونشوپ و کونتور و کلپوری دا کومکرین و لیکورین آوی دا وک دنگ و دیمن و نویسکی مجیل دبن گرگ اموا کومی سری کن داینا درفتا و چوانیا دانستاندن ناورم ما و دوی چانده هد ام حتی نها نگانه وی آستیم اف جی داخیه گرگ دم نزیک دا دیتر اف مسئله ببین مجان سرکی یک کاریم بله بیروان تیکلیا و وقت دستیا چاندو هنر به سازی و دزگه هندن ما پیشی بحثا نویسکارا کرو روشن بیرا و چاپو کتیبو برهمو درو ایشو تجی بحثا کمیته هلبجارتنی و بریارداینی نه لی بسازی و دزگه هندن روش شاوایی مثلا یک تیانی ویسکارا هنن وقت بقول جواتا سویل هیه گلک سازی کووار هن روزنامه هنه دانستن وان بور و آوا بوار شاوایی يعني شخوتها تشاقوت مثلا كاري حري ام بيجن يه داوي يه دستايا چانده ترخيص كرن يعني براستيجي ام بيجن شخوا چاند هنر يعني دستايا چاند هنر نه دستايا كي ام بيجن والله اعتماد اخو اوقاس ايراداتي وهن يعني وارداتي هن ام دستايا كي تاني جبو ام اوقاسي تديد بيجن ام خساره ما هي اللي في ضمتنا عيني ام جيولون جالي ليه واكي دنده جالي روشن بيراده علي نفسكارا ده مثلا تشتكي ام بيجن لفر رخنجي مثلا تمي دبيجن هفالن ماني نفسكار بروشن بيرو دبي دسه چاندي تاني مرخندك حتى دا اخافني خاني دي كونفرنس ماشي دبي تاني ون مرخندكن بلكي ام ما في خوش دبين في رخني راستيجي مثلا او قصب بلافون دروج افاد ام نمازان چن يكيتي دروج افاد هنن یکی روشن بیرا یکی نویسکارا انسان یکی نویسکارا یکادن یعنی تبخون نازانه ام بخون دادبن ما تقول تيجي يعني ام تميد بيجن ام نشقر جبولو تيكليه ما راستيجي مثلا ذكرنا شاغيوان بو حتى جما بي دستقداين جبوان جبو كاريكي راستيجي خدمتا قلدكن او چاندا جبو وي چاندا كاردكن دكوي خدمتا يقاليني امج دستك ددن يعني
تكليمة حتى أصلك باش هي تنسيق دورتامد هي بريتنا بو از راسيجي بيجن بري أو قصة بلافونا يجيبو حتى بروجا مد جبو بترجي أمكم كرناكي تشيكن بروجي مد تشتكي ولوجي هي يعني شي حرصازية كيك أم حرمة هي جارك الهفرونين برزقريكي وانجو هدار بكن إيشي وانجو هدار بكن تشتي سرمتي خاصن أم جوار بكن تشتي أم تخازن وكي توجيه كي ب شخوا تشتي هات قوتنجي مثلا دجارك درونشنا گرکی افیه کیتی نکبن بندسته کسی یا نزاچ ها یعنی کس نکبن بندسته کسی کی تنی وقت سیوانه کی ام تخوازن تنی ام کارن وقتی ریوبریه کی وقتی آلیکاریه کی بکن یعنی شخوا تشتن چاند و نرت نکار و قید بکن يعني دبيجي آزادية فكر هي أمشي تبلي في قوتني دبن يعني ليه ما خواص جبوه هنا كي بلافبونك كي مثلا اسميناك كي بيجم بيرانينا جگر خوين ام بيجن سيداي جگر خوين برنگێکی پر عشوائیە براستیژی مە بیرتانی یعنی کەسێکی وەک سەیدای جێگەرخوین ڕۆژێکی ولۆ پیرۆز گەرەک ئەم چاو بیربینن ji bo lo me mubadara kir me got berabê em çi kesên destSazî û destgehên rewşenbîrî berabên kerem bikin em bi hev re programekî xwe derxin em ê bi hev re vî nemirî bi bîr bînin erê yani heta astekî em bêjin belkî wekî bihata xwestin jî em kêm bûn lewaz bû jî lê dîsa jî heta astekî tensîq heye û mihêvî dikin di demê pêşî dihîn jî proje xurt henin gihîn jî em têkiliyê me xurtir bibin divê mesela peywendiya bi xwe de yani me vegerin wê astê asta ku yani anha beşên din yên Kurdistanê em bêjin başûr bakur belkî rojhilat hinekî dûrî me be lê wek sînor pirsgirêkek dijî li bir heye yani bakur perwerdeyî û fêrbûn û hînbûna Tirkî û bandora Tirkî û çewîsandina Tirkî û asîmîlekirina bi Tirkî û li vir bi erebî em bêjin heger em bê behsa rojhilat jî bikin farisî di vir de yani anha divê pirsê de her yek derdê me îca divê derdekî din derdê em bêjin her yek û serdestê xwe her yek û şêwazê dagîrkirina xwe her yek û awayê wergirtina kultûr û çanda serdestê xwe ji bo em bikaribin wisa peywen di çarçeweya çand û hunerê de ha ji bo em bikaribin hindek peywendiyên durist yani serbingehên durist ava bikin baweriya te de mirov çawa dikar dest pê bike zanim mamosta şoya di serî da me tiştek got çandên xwe dispêrin civaka xwe xwezaya xwe wek nimunekî ez bibêjim yekî Kurd wê çawa behsa xwezîza kendavê bigî û behsa çiya û geliyanek yekî ji xwe gund taybetmendî ya wa çandî em ji gundan in yani şar wek bajar ew ê me da nînin ji ber xwe pêjna me nejîtî û ne bêhna me jîtî ha vê derbarê de gerek destpêkê de ev tişt bên zelalkirin ne li ser astê Rojavatinê li ser astê giştî Kurdistanê bên zelalkirin û li gorî wê vêca dîtir ew qenalên danostandinê çê bibin şêweyê sazîbûnê ne kesayet gerek em destnîşan bigin destpêkî ev çanda Kurda çi wek pênaseyî rast çi bi serî wê hatiye çi bi serî wê hatiye erê em ji ku hatin û ku diçin erê yani pêjna me heta çi qasî ji me tê bêhna me çi qas jê tê Ayın arast werde tam çi qas jê tê erê lê mixabin rastiya ê mis bixwest bê nehsiyan wextê me xelas bû xwedê ez deqakê jî bi ser xim kusin bên êdî şî me bikin ji ber wê yekê ez pir kêfxweş bûm bêhêviya em carên din jî hevdû bibînin û dîsa jî em van derd û kulê xweş hevdû bibêjin û her wiha ne derd û kul tenê ji xwe hêvî jî pirin û xewin jî pirin û lê car cara ez jî dixwazim yanî kî mêvan jî dixwazim têxim qalbê şeva hicranê de lê ez bi navê xwe û bi navê wezî xatirkî pir germ ji bîner û temaşevanên delal jî bixwazim hevseroka desteya çand û hunerê hêja bêdîvan Xalid her wisa cîgir cîgirê yan seroka yan serokê ê her du ka jî çê dibe em bibên hevserokên desteya çand û hunerê Ibrahîm Feqa dîsa spas ji bo we û bi navê xwe û wan xatirekî pir germ dîsa heta nîcarek derim hevdû bibînin hûn di xêr û xweşiyê de min şevxweş
دشوا هجرانی ده من دخست تشتکی جتره ببیجن تشتکی بقاسی ایشازا گروسان مزین بقاسی بجن آزادی خوشک بقاسی دل دایکا من گرم بقاسی خوینا شهیدان پیروز بقاسی بارانا سینوران خمگین من دخست جتره ببیجن جتا حزدكم ولاتو